برتن ساتھ نے پاس چھوڑنا آپ تے بس مصطفیٰ جان رحمت پتلی پتلی گولے قدس کی پتیاں پتلی پتلی گولے قدس کی پتیاں لبوں کی نزاکت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں بیٹھی نہ مکھی کبھی جس میں اطہر پہ بیٹھی نہ مکھی کبھی اس بدن کی لطافت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام یا الہی صدیقہ جڑے حضرات تیرے در تے آئے جڑی خواہشات لے کے آئے جڑی آرزوئاں لے کے آئے پروردگار سب کو اپنے حبیب کی حالت انہاں دی آرزوئاں آمین پروردگار انہاں دی عظیم اپنی برکات وچ قبول فرما پروردگار جو انہاں کولوں کمزوریاں جو سستیاں جو کاہلیاں جو انہاں کولوں پروردگار غلطیاں کوتاہیاں ہوئیاں صدقہ اپنے حبیب دی حالت دا کرم فرما معاف فرما آمین پروردگار تو بڑا رحیم و کریم ہے پروردگار انہاں دے حال تیرے مکرم فرما آمین پروردگار ساڈے قیام و سیام نو اپنی بارگاہ دے وچ صرف قبولیت عطا فرما آمین پروردگار سن زندگی بخش کہ اسی آئندہ سال بھی تیرے اسماء مبارک کو لطف اندوز ہو سکیں پروردگار اس دی برکتاں اس دیاں ساتاں اس دیاں برکتاں تو سان محفوظ فرما آمین پروردگار ساڈے دوست عزیز رشتہ دار جڑے اس دنیا کو رخصت ہو گئے انہاں دی بخش و مغفرت فرما آمین آمین مسجد نمازیاں نو خدمتگاراں نو آباد و شاد فرما آمین آمین رحمت نزول فرما آمین آمین اس عید الفطر نو پورے عالم اسلام واسطے مبارک فرما آمین آمین جان مال دی حفاظت فرما آمین اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلق محمد وعلى بيته الصحابه اجمعين تکبیر یا رسول اللہ اچھا یار زندہ آباد ختم نبوت زندہ آباد ختم نبوت زندہ آباد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک شکیل پیچھے کا بنایا سائڈ دے ہے نیت ہون لے آؤ ہٹوئے چلو ہون پانے دے پاؤ ہاشا بلو پاس ہو بلو
میری بنا میں تو نہیں ملا میں خاص اور میرے کو لکھو میں یہ ملنا ملنے میرے تو بنا میں بلائی کون سی ہاں تو بن اللہ تعالیٰ کو خیر دیتی رکھے میں ہار اور ملنے اور میری بنے میں بناؤ نال